خوبصورت انداز ذکر آل محمد بیان فرما رہے ہیں۔ شہر آل محمد جناب جاوید دانش صاحب، تاں ملتمس ہاں شہر آل محمد پروفیسر عمران راہب نوتک صاحب کوں منبر پاک تے تشریف گھن آون اور ذکر آل محمد بیان فرماون۔ اور شعراء اڳے پہلے وی اپیل، وت وی اپیل جو ٹائم کوں ضرور مد نظر رکھن۔ 10 ہو ڳئے، انشاءاللہ 11 بجے محفل دا اختتام کرݨا ہے۔ بآواز بلند صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ بآواز بلند صلی اللہ علیہ وسلم۔ مولا پاک برادر ذی وقار پروفیسر قلب عباس صاحب اس دا اہتمام اپݨی بارگاہ وچ منظور فرماوے۔ مولا تہاݙے بابے دے درجات بلند فرماوے اور عرضان قائم دی مولا عمر خضر فرماوے۔ آمین۔ چاچے اقبال حسین خان دی موجودگی اور بھائی عمار یاسر دی بانی دی حیثیت نال حاضری۔ واہ واہ، واہ واہ۔ زباں پہ ناد علی ہے۔ واہ واہ۔ کلام شعر دیکھیے گا۔ سبحان اللہ۔ زباں پہ ناد علی ہے، واہ واہ۔ کھجور بیچتا ہے۔ اچھا، سبحان اللہ۔ کیا بات ہے۔ زباں پہ ناد علی ہے، کھجور بیچتا ہے۔ واہ واہ۔ یہ کون ہے جو اندھیرے میں نور بیچتا ہے؟ واہ واہ، واہ واہ۔ کیا خیال ہے بھائی، واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ زباں پہ ناد علی ہے، واہ واہ۔ کھجور بیچتا ہے۔ یہ کون ہے جو اندھیرے میں نور بیچتا ہے؟ خمیر میرے بدن کا ہے خاک کرب و بلا۔ واہ واہ۔ خمیر میرے بدن کا ہے خاک کرب و بلا، میں ہر جگہ پہ کہوں گا حسین زندہ باد۔ واہ واہ۔ خمیر میرے بدن کا ہے خاک کرب و بلا، میں ہر جگہ پہ کہوں گا حسین زندہ باد۔ میں اپنے گاؤں میں مسجد بنانا چاہتا ہوں اور اس کے در پہ لکھوں گا حسین زندہ باد۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ زندہ باد، مردہ باد، بے شمار لعنت۔ میں اپنے گاؤں میں مسجد بنانا چاہتا ہوں اور اس کے در پہ لکھوں گا حسین زندہ باد۔ خدا دے کماں چوں، صفدر بھائی، خدا دے کماں چوں کیڑھا کیڑھا علی دے ہتھ ہے؟ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ خدا دے کماں چوں کیڑھا کیڑھا علی دے ہتھ ہے؟ نبی دی ݙاچی تے نوح دا ٻیڑا علی دے ہتھ ہے۔ خدا دے کماں چوں کیڑھا کیڑھا علی دے ہتھ ہے؟ نبی دی ݙاچی تے نوح دا ٻیڑا علی دے ہتھ ہے۔ حرامی کوݨ ہے؟ او جیڑھا دوزخ دی بھا دا ٻل ہے۔ اچھا۔ حرامی کوݨ ہے؟ او جیڑھا دوزخ دی بھا دا ٻل ہے۔ حلالی کیڑھا ہے؟ ایہا نکھیڑا علی دے ہتھ ہے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حرامی کوݨ ہے؟ او جیڑھا دوزخ دی بھا دا ٻل ہے۔ حلالی کیڑھا ہے؟ ایہا نکھیڑا علی دے ہتھ ہے۔ اساݙے ٻالاں دا رزق حیدر دے در توں آندا ہے۔ اچھا، واہ واہ، بے شک، بے شک۔ اساݙے ٻالاں دا رزق حیدر دے در توں آندا ہے۔ اساݙی روٹی دا پیڑا پیڑا علی دے ہتھ ہے۔ بے شک، بے شک، بے شک، واہ واہ، واہ واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اساݙے ٻالاں دا رزق حیدر دے در توں آندا ہے۔ اساݙی روٹی دا پیڑا پیڑا علی دے ہتھ ہے۔ اساݙی روٹی دا پیڑا پیڑا علی دے ہتھ ہے۔ علی نے مرحب دا ڳاٹا گھٹ کے ݙسا ݙتا ہے۔ اچھا، واہ واہ، واہ واہ۔ علی نے مرحب دا ڳاٹا گھٹ کے ݙسا ݙتا ہے۔ او مویا سمجھو ہا جیڑھا جیڑھا علی دے ہتھ ہے۔ او مویا سمجھو ہا جیڑھا جیڑھا علی دے ہتھ ہے۔ اساݙی چھت تے جناب غازی دے ہتھ دا پر ہے۔ بے شک، بے شک، بے شک، واہ واہ۔ اساݙی چھت تے جناب غازی دے ہتھ دا پر۔ ہتھ دا پر ہے۔ واہ واہ۔ اساݙے گھر دا تمام ویڑھا علی دے ہتھ ہے۔ بے شک، بے شک، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ۔ کیا بات۔ بسم اللہ۔ اساݙے گھر دا تمام ویڑھا علی دے ہتھ ہے۔ اساݙے گھر دا تمام ویڑھا علی دے ہتھ ہے۔ ݙو شعر ݙیکھسو سرائیکی دے۔ امڑی دی پرورش دا اثر بے مثال ہے۔ امڑی دی پرورش دا اثر بے مثال ہے۔ ہنج دا نصیب سیݨ دے ہتھ دا رومال ہے۔ واہ واہ، واہ واہ۔ امڑی دی پرورش دا اثر بے مثال ہے۔ ہنج دا نصیب سیݨ دے ہتھ دا رومال ہے۔ حملے دی ڳالھ سوچ کے کر عمر ابن سعد، کلھا حسین نہیں کھڑا، غازی وی نال ہے۔ کلھا حسین نہیں کھڑا، غازی وی نال ہے۔ شبیر کی طاقت کا روادار کھڑا ہے۔ شبیر کی طاقت کا روادار کھڑا ہے۔ پہرے پہ ابھی شہ کا علمدار کھڑا ہے۔ پہرے پہ ابھی شہ کا علمدار کھڑا ہے۔ ہر ماتمی عباس کے لشکر کی صفوں میں، ہر ماتمی عباس کے لشکر کی صفوں میں حر بن کے سکینہ کا مددگار کھڑا ہے۔ ہر ماتمی عباس کے لشکر کی صفوں میں حر بن کے سکینہ کا مددگار کھڑا ہے۔ عباس دلاور کا علم ہاتھ میں تھامے، عباس دلاور کا علم ہاتھ میں تھامے، اکبر نہیں شبیر کا انکار کھڑا ہے۔ عباس دلاور کا علم ہاتھ میں تھامے، اکبر نہیں شبیر کا انکار کھڑا ہے۔ شبیر کے در پاک پہ قاسم کا ہے پہرا، شبیر کے در پاک پہ قاسم کا ہے پہرا، تطہیر کے خیمے میں وفادار کھڑا ہے۔ تطہیر کے خیمے میں وفادار کھڑا ہے۔ لہو میں خاک شفا گوندھنے کی خواہش تھی، لہو میں خاک شفا گوندھنے کی خواہش تھی، مجھے حسین سے کچھ مانگنے کی خواہش تھی، مجھے حسین سے کچھ مانگنے کی خواہش تھی۔ میری تلاش مجھے کربلا میں لے آئی، میری تلاش مجھے کربلا میں لے آئی، مجھے زمیں پہ خدا ڈھونڈنے کی خواہش تھی، مجھے زمیں پہ خدا ڈھونڈنے کی خواہش تھی۔ خدا کے آخری لشکر میں بس 72 تھے، خدا کے آخری لشکر میں بس 72 تھے، خدا کو کرب و بلا جیتنے کی خواہش تھی، خدا کو کرب و بلا جیتنے کی خواہش تھی۔ میں دوڑتی رہی ہر تیر کے تعاقب میں، میں دوڑتی رہی ہر تیر کے تعاقب میں، مجھے پدر کا گلا چومنے کی خواہش تھی۔ میں دوڑتی رہی ہر تیر کے تعاقب میں، مجھے پدر کا گلا چومنے کی خواہش تھی۔ جب بھی لشکر کا تذکرہ کرنا، جب بھی لشکر کا تذکرہ کرنا، تم 72 کا تذکرہ کرنا۔ قبر شبیر پر نہیں ممکن، قبر شبیر پر نہیں ممکن لاش اکبر کا تذکرہ کرنا۔ قبر شبیر پر نہیں ممکن لاش اکبر کا تذکرہ کرنا۔ نوحہ بازار شام پر کہنا، نوحہ بازار شام پر کہنا، ایک چادر کا تذکرہ کرنا۔ نوحہ بازار شام پر کہنا، ایک چادر کا تذکرہ کرنا۔ ہائے زندان میں سکینہ کا، ہائے زندان میں سکینہ کا، قبر اصغر کا تذکرہ کرنا۔ ہائے زندان میں سکینہ کا، قبر اصغر کا تذکرہ کرنا۔ اے ہن شہر آل محمد۔